ئاهەنگا دەرچوونا خۆڵا زمانێ ئینگلیزیە. ئەف خۆڵا رێکخراوە سپارک و ئەیادی سەلام هەردوو کژمە راکردن. ئیرو ئەز گەلێکی کێف خوەشم ji ber ku ez derçûm مهاراتێ من ئینگلیزیدا gelekî baş bûn niha. هەستێ من gelekî xweş e niha. لەگەل هەڤالێ xwe me hemî hatine li vê derê niha. Bi rastî cihê destxweşişiyê ye ku dewratê di vî mecalî de nakî hene ke îro rastî derçûna teqrîben 120 telebê me hene li seraserê li herdu muhafazeyê Hewlêr û Duhokê. Ve tiştekî gelek baş e ku ev herdu munezemeyê hanakê ku pê re bin wekû Munezema Spark û Ed Îslam wekî bi tensîqek hebe înşallah bi me re jî di pêşerojê de ku dewratê coracor berferehtir hebin ku di navêna me jî mubaşer bi wan kire hebe. Bes wekî dê ev telebe yanî telebê me ê rojavana cihê kêfxweşiyê ye rastî ku beşdarî di va xula de dibin wekî wê dewreke me baştir înşallah di pêşerojê de hebe. ئێمە وەکو ڕێکخراوی سپارکی هۆڵەندی کە لە 2014 لە هەرێمی کوردستان کار دەکەین لەسەر گەشەپێدانی کەرتی تایبەت و خوێندنی باڵا نزیکەی 300 تەلەبەی کوردانی ڕۆژئاوا سووریەکان لە هەرێمی کوردستان لە زانکۆی ئەهلی و حکومیی و پەیمانگاکان دەخوێنن زەماڵی خوێندنیان منحەیان لەسەر ڕێکخراوی سپارکە ئێمە مانگانە هاوکاری مادیان دەکەین لە ڕێگەی سیستەمی بانقیەوە و بۆ بەشێک لە تەلەبانە 120 تەلەبە لە هەولێر و دهۆک با بڵێن کۆرسی ئینگلیزیمان بۆ کردوونەتەوە بۆ ئەوەی توانای ئینگلیزیان بەهێزکەن ئەم ئەم پرۆگرامەش هەستاوین کردومانە لەگەڵ ئەیادل سەلام ڕێکخراوێکە کە لە لە هەولێر و دهۆک هەستاوە بەم کارە و ئێمە هاوکاری مادی ئەم ڕێکخراوەمان کردووە. سەیران نورەدین حاجی.